لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2023-يىل 12-ئاينىڭ 21-كۈنى، ۋەتەندىشىم، ھەپتىگە پەيشەنبە. ئەندىكى ماۋزۇ نېمە دېسىڭىز مۇنداق. شى جىنپىڭ رۇسىيەنىڭ ۋەزىرى بىلەن كۆرۈشتى. مۇنداق بىر ئىشنى قايتا-قايتا تەكىتلىدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 20-كۈنى تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقى تەرىپىدىن ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بۈگۈن بېيجىڭدا رۇسىيەنىڭ ۋەزىرى مىخائىل مىشۇستىن بىلەن كۆرۈشكەندە مۇنداق تەكىتلىدى. جۇڭگو رۇسىيە بىلەن كېلەر يىلى دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقانلىقىنىڭ 75 يىللىقى توشىدۇ. شۇ كۈندىن باشلاپ رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتى بىر يېڭى دەۋر ئاچىدۇ. يەنى يۇقىرى سەۋىيەلىك سىياسىي مۇناسىۋەتلىرىمىزنى ھەر تەرەپلەرگە باغلىق ئىقتىسادىي، جەمئىيەت تەرەققىياتىنى ئىلگىرى سۈرۈپ، ئىككى دۆلەت قول تۇتۇشۇپ ئالغا ئىلگىرىلەيمىز. بۇ ئەمدى جۇڭگوچە دوگما، داۋاملىق دەپ تۇرىدىغان سۆزدە ئىككى دۆلەت، ھەر قانداق بىر دۆلەت بىلەن كۆرۈشكەندە، جۇڭگو رەھبەرلىرى مۇشۇنى تەكىتلەپ تۇرىدۇ. بۇ قېتىم مىخائىل مىشۇستىن، رۇسىيە فېدېراتسىيەسىنىڭ ۋەزىرى، بىر قانچە مۇئاۋىن ۋەزىرنى باشلاپ، ئانىڭدىن كېيىن بىر قانچە نەپەر مىنىستىرنى باشلاپ، جۇڭگوغا زىيارەتكە يېتىپ كەلدى، دەيدۇ ۋەتەندىشىم. بۇ زىيارەتتە ئادەتتە ئاتىلىدىغان ھېلىقى 28-قېتىملىق بۇ قېتىمقى ۋەزىرلەر ئۇچرىشىشى ياكى جۇڭگو رۇسىيە ۋەزىرلىرى قېتىم سانى بويىچە ئۇچرىشىپ تۇرىدىغان بىر يىغىن ئىكەن. مەيلى قايسى يىغىن كەلدى، كەتتى دەيلى، ئۇنى قويۇپ تۇرايلى. ھازىر رۇسىيەنىڭ ۋەزىرى شۇنچە ئادەمنى باشلاپ جۇڭگوغا زىيارەتكە كەلدى، دېدى. شىنخۇاشې بۇنى قانداق تونۇشتۇردى دېسىڭىز، شىنخۇاشېنىڭ تونۇشتۇرۇشى پۇتىن بىلەن رەئىس شى جىنپىڭنىڭ بۇ يىل 2023-يىلى ئۈچ قېتىم ئۇچراشتى. مەسىلەن، 3-ئاينىڭ 20-كۈنى موسكۋادا ئۇچراشتى. 10-ئاينىڭ 18-كۈنى، 16-كۈنى ئۇ بېيجىڭدا ئۇچراشتى. بۇنى شىنخۇاشې دەپ بوپتۇ. بۇدا ئەمدى بۇ مۇناسىۋەتلەردە بىز رۇسىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا ھۆكۈمەتلەر ئارا، ئۇنىڭدىن كېيىن قانۇن چىقىرىش ئورگانلىرى ئارا، ئاندىن سىياسىي پارتىيەلەر ئارا ۋە يەرلىك ھۆكۈمەتلەر ئارا. ئەمدى رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتى بەلكى ئىككى دۆلەت ئۆزى خالىسا بولۇۋېرىدىغان ئىش، ھەتتا يەرلىك ھۆكۈمەتلەر ئارا مۇناسىۋەت ئورنىتىشنى ۋە بۇ مۇناسىۋەتنى تەرەققىي قىلدۇرۇشنى ئىلگىرى سۈردى، دېدى شىنخۇاشېنىڭ خەۋىرىدە. لېكىن رۇسىيە سۈنئىي ھەمراھ ئاگېنتلىقى بۇ توغرىدا مۇنداق كۆرسەتتى. مەسىلەن، رۇسىيە فېدېراتسىيەسىنىڭ ۋەزىرى مىخائىل مىشۇستىن جۇڭگونى زىيارەت قىلدى. جۇڭگو بىلەن بولغان مۇستەھكەم مەدەنىيەت ۋە مەرىپەت مۇناسىۋەتلىرىنى قەدىرلەيدۇ. مەسىلەن، رۇسىيە فېدېراتسىيەسى جۇڭگو رۇسىيە ئوتتۇرىسىدىكى مەدەنىيەت ۋە مەرىپەت ئالماشتۇرۇش مۇناسىۋەتلىرىنى قەدىرلەيدۇ. بۇ سۆز بىلەن شىنخۇاشې ئېلان قىلىۋاتقان ئىككى سۆزنىڭ ئوتتۇرىسىدا ئاسمان زېمىن پەرق بار. نېمىشقا دېسە، ماۋزۇدا پەرق بار. ئۇلار ھۆكۈمەتلەر ئارا ئالاقىدە، قانۇن تۇرغۇزۇش ئورگانلىرى ئارا ئالاقىدە، دېدى شىنخۇاشې. لېكىن رۇسىيەنىڭ سۈنئىي ھەمراھ ئاگېنتلىقى مەدەنىيەت ۋە مەرىپەت ئالماشتۇرۇش مەسىلىسى بويىچە رۇسىيە فېدېراتسىيەسى ئىككى دۆلەت، رۇسىيە جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى قەدىرلەيدۇ، دەيدۇ. ئاندىن يەنە نېمە دەيدۇ؟ 2024-يىلىدىن 2025-يىلىغىچە رۇسىيە جۇڭگو مەدەنىيەت يىلى بولىدۇ، دەيدۇ. ئەمدى بىر يىل، كېلەر يىلى 2024، 25-يىلىغىچە رۇسىيە جۇڭگو ئوتتۇرىسى مەدەنىيەت يىلى. زادى مەدەنىيەت يىلىمۇ يەنە باشقا يىلمۇ بولامدۇ؟ مەسىلەن، سىياسەت يىلى دېگەندەك، مەسىلەن، رايون خاراكتېرلىك مەسىلىلەر دېگەندەك، مەسىلەن، دۇنياۋى خەلقئارا ۋەزىيەتكە مۇناسىۋەتلىك مەسىلىلەر دېگەندەك، يەنە باشقا مۇناسىۋەت بولامدۇ، بولمامدۇ؟ بۇنى كېلەر يىلى كۆرىمىز. ئاللا خالىسا، ۋەتەنداش. ئاندىن يەنە بىر خەۋەردە بۈگۈن نېمە دېيىلدى دېسىڭىز، غەرب لاگېرىنىڭ ئۇكرائىنانى قوللىشىنىڭ ئازىيىپ كېتىشى پەرەز قىلىنماقتا. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۇكرائىناغا ھەربىي بېسىمنى كۈچەيتىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 21-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. ياز پەسلى ئاخىرلاشتى. مەسىلەن، بۇ خەۋەر دېيىلىشىچە، ياز پەسلىدە ئۇكرائىنانىڭ قايتارما ھۇجۇمى، رۇسىيەگە قاراتقان قايتارما ھۇجۇمى ئاجىزلاپ كەتتى. شۇنداقمۇ؟ ئاجىزلاپ كەتتى. رۇسىيە ئەمدى قىش پەسىللىك ئۇرۇشقا تەييارلىق قىلىشقا باشلىدى. بۇنىڭ ئىچىدە بەلكى رۇسىيە مۇشۇ جەرياندا رۇسىيە ئۇكرائىنانىڭ شەرقىدە بېسىۋالغان زېمىنلار، لۇگانسكى، دونېتسكى، خېرسون، زاپوروژ دەمدۇ، مۇشۇ تۆت ئۆلكە دەيلى. مۇشۇ تۆت ئۆلكىنى بېسىۋالدى. مۇشۇ بېسىۋالغان زېمىنلاردا ھاكىمىيەتنى ياكى تەرتىپنى كۈچەيتىش ۋە تۇرغۇزۇش. مۇنداق ئېيتقان ئارىلىقتا بىر قېتىم بۇ رايونلاردا سايلام ئۆتكۈزمەكچى بولغاندا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بىخەتەرلىك كومىتېتى، رۇسىيە فېدېراتسىيىسى قالتىس نارازىلىق بىلدۈردى، ۋەتەنداش. ئەمدى ئۇ نارازىلىق بىلدۈرۈپ، شۇنىڭدىن كېيىن رۇسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بۇ تۆت ئۆلكە، رۇسىيە، نېمە، ئۇكرائىنا ئۆلكىسىدە ياكى تاجاۋۇز قىلىپ بېسىپ ئېلىنغان بۇ ئۆلكىدە سايلام ئۆتكۈزۈشنى توختاتتى. ئەمدى بۇ يەردىكى گەپ نېمە دېسىڭىز، ئۇكرائىناغا بېرىلىدىغان ياردەمنى ئارىلىق سىلەرگە بىز تۇيۇقسىز بىر خەۋەرنى يەتكۈزدۇق. ئۇنىڭ كەينىدىنلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسىدە بىر قانۇن ماقۇللاندى. ئۇ قانۇن 24-يىللىق دۆلەت مۇداپىئەسىگە ھوقۇق بېرىش قانۇنى. بۇ قانۇنىغا مۇناسىۋەتلىك ئاجرىتىلغان خامچوت 1 تىرىليون دوللارغا يېقىن دېدۇق. بۇنىڭ ئىچىدە ئۈچ ئىش بويىچە ياردەم بېرىش. بىرى تەيۋەن بوغۇزى، تەيۋەنگە ياردەم بېرىش. ئىككىنچىسى ياۋروپادا ئۇكرائىناغا ياردەم بېرىش. ئۈچىنچىسى خىتاينىڭ كېڭەيمىچىلىكىگە تاقابىل تۇرۇش ئۈچۈن خەجلىنىدىغان پۇل بۇ، دېدى. بىراق بۈگۈنكى خەۋەردە مانا مەيەردە نېمە دەيدۇ دېسىڭىز، ئۇكرائىناغا بېرىلىدىغان ياردەم ئامېرىكا دۆلەت مەجلىسىدە توختاپ قالدى. توختاپ قالدى. چۈنكى دۆلەت مەجلىسىدە جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇپلىرى ئۇكرائىنانى يەنىمۇ كۆپ مەبلەغ بىلەن تەمىنلەشنى، دېموكراتلار پارتىيىسى مەنسۇپلىرى قارشى تۇرۇپ كېلىۋاتقان مېكسىكا، ئامېرىكا مېكسىكا چېگراسى بىخەتەرلىكى مەسىلىسىگە باغلاپ قويدى. مەسىلەن، بۇنىڭ مەنىسى، بىز ئامېرىكا مېكسىكا چېگراسى كۆچمەنلەر، قانۇنسىز كۆچمەنلەر مەسىلىسى ئېغىر تۇرۇپتۇ، بىز بۇنىڭغا دوللار ئاجراتمىدۇق، خامچوت ئاجراتمىدۇق. ئەمدى بۇ جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇپلىرىنىڭ پىكرى ئىكەن. ئەمدىلىكتە ئۇكرائىنا مەسىلىسى، ئۇكرائىناغا بېرىلىدىغان ياردەم مەسىلىسىنى ئۇنىڭغا باغلاپ چۈشەندۈرۈپ، ھازىر مۇشۇ مۇھاكىمىدە ماۋزۇ مۇھاكىمىدىن ئۆتمەي، مۇشۇ ئاخىرى تۈگىدىغۇ ئەمدى بۇ يىل. بۇ يىل تۈگىدى، شۇ ئۇكرائىناغا بېرىلىدىغان ياردەم مەسىلىسى توغرىسىدا پالاتادا ئىككى پارتىيە، مەسىلەن، دېموكراتلار پارتىيىسى مەنسۇپلىرى بىلەن جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇپلىرى ئوتتۇرىسىدا كېلىشەلمىگەنلىكى ئۈچۈن ئۇكرائىناغا ياردەم بېرىلىدىغان مەسىلە ماقۇللۇقتىن ئۆتمىدى. ھازىر مۇشۇ پۇرسەتنى غەنىيمەت بىلگەن رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ئەمدى قىشلىق ھۇجۇمنى كۈچەيتىش، ئۇكرائىناغا قاراتقان قىشلىق ھۇجۇمنى كۈچەيتىش. ئەمدى بۇ تەرەققىياتنى ئالدىدا كۆرىمىز، ۋەتەنداشلار. ھازىر رۇسىيە ئالدىنقى سەپتە 1000 كىلومېتىر ئۇزۇنلۇقتا، ئۇزۇنغا سوزۇلغان ئالدىنقى سەپتە بىر قانچە رايونلاردا ئۇكرائىنا ئارمىيەسىگە ھەربىي بېسىم ئىشلىتىشكە باشلىدى، دەيدۇ. مۇشۇ خەلقئارا ۋەزىيەتكە مۇۋاپىق، مەسىلەن، ئۇكرائىناغا غەرب دۇنياسى بېرىدىغان ياردەمنىڭ كېمىيىپ قېلىشى دېگەندەك، مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن 1000 كىلومېتىر ئۇزۇنغا سوزۇلغان بىرىنچى سەپ ياكى ئالدىنقى سەپتە ئۇكرائىنا ئارمىيەسىگە بېسىمنى كۈچەيتىشكە باشلىدى،